بزعبا رأي سيون بيتخسيان بحسيرو رأي سيون هاوريوت بيتخسيان بحسيرو انتاي مسل زبل كم بقولكم بيه سيون هاوريوت بيتخسيان عبتي متقارو كبيت سنبالا جزي بخل تشحن 14 عام تمرت استمسرتت بيتخسيان يا استمسرتت له مبقس إعلاما توم باستفادة بوليتيكاوي محبراون كلولاو مخنيات عبقاقزهم تاريخهم تبتينهم زنبرو عباد سابان كبابيان زنبرو تقراوت أمنتي أكيبان حدهم زسانا نعلو بزعب عدهم بحنساب زسليلون كمو دما بقان قوام زملخلون بايتا ممتشاو كوينو عقم بزفقادو دما نتي أبتقراي زلو منفسايون إيكونوميون طلب بكل مداين حقازي كم زفلت أبهاقرنا بفلاي دما أبتقراي بزقات أما بوليتيكاوي لوتن متعررين لومي كم قدم أبكالوت نا إثيوبيا خفلتات أقلقلتين أبتقراي كابكالوت نا إثيوبيا خفلتات أقلقلتين أبتقراي ناخدو زقلقلو عدل صبيب إيو بمخان دما نحنا أبتقراي كابتقراي وسعي نبر أمنتي تولد تقراي نهزبنا بوانجيل مبصح قبل علينا زودغا عبي حلافنت كم زخونه نردا سلازي نزل كلاتنا حدا نخلاتنا حدا زي بصحنا عيو قالينا عدمتي قالتنا دما تعدمت خيكونا ابزعيه زي كلاتنا نحبر تبلت سينا ولا بيتخسان استياجر جبون ويتا كل جزء سنبت أبز قوتها زي ينببيو كنز كروس لزلنا تبقسنا على ما تايو نودف تكون تاي نانس بزبل أوشتنا كسر سلزلو زين قبر لنا يسوع قوتها هاللويا حزنا وقال أملاخ مخدلو جيزي يزقون لما أنتي لما أنت فهمت حالنا زبل عنتو تسفو زبلو ناي كنت شان عسر شو عتن عم تمرت ناي مجرشة سنبت لذي تاريخه ومعلتي مالتي ناي مجرشة سنبت بناي سبق وتطلع نزيابير تركم زي كله خير معنا زيابير كابي زي وصع سلز نبر مالتي يترفدو أملاخ زي ولا فرنجي سيفلطون زي حدش عامت نولو زلنا لما أنتي سبتمبر شو عتيو دحر صباح وي حامس كا سبتمبر 11 كخوني سلازي مسكرم 11 لانه دحالفو انا كن حدش عمتي كن اغزيابير ببهري انت يقبر بت نحنا نحاسبو تحتيلو بت نحنا نحاسبو وريدو دما كمتنا عنا زموج غيرو ناي مسرح لمات سلازلو اذا حدش عمت حيلنا نحدثلو كمت عنتو استصلينا بحدش منفس كريستنانا نقصللو بحدش سقمتين قدمت نخدلو غزي انت نكوننا እዚ ግዜ እዚ ብጣዕሚ ወሳኒ ግዜ ገይረ ወስዶ ኣነ ብሓላፍነት መንፈስ ድማ ጸልየ ማለት ሓደ ዝኾነ ሓሳብ ኣብ ልበይ ምስ ተቐመጠ በቃ ንቤተ ክርስቲያን ከካፍለኹም ዝግባእኒ ሓሲበ ግን ኣብ መንጎ እንታይ ኣጋጢምና ነይሩ ሓደ ካሊእ ሰብ ነቢይ ዝኾነ ኣገልጋሊ ማለት እዩ ከገልግለና ፈቲና ነርና ማለት ቡ ከምኡን ጽቡቕ እዩ ሓደ ግዜ ብናይ ነቢያት ድምጽ ድማ መርሒት ምቕባል ካብ ጎይታ ጽቡቕ ስለ ዝኾነ ትዕድልሱ ተንረክብ ደስ ይልና ዝፈተናሉ ግዜ ነይሩ ኣይተሳኻዕን እዛ ነገር ተሽከርኪራ ናባይ ምስ መፀት ኣይ እዚ ነገር እዚ ሲሪየስ እዩ ኢለ ኣነ እውን ክብደት هيرلو له سلزي كابل بخم كسمعني هذا لا يبل إذا أنا يمود أتسنبت بناي قويتا مخري تهاني صنع زغط العمل دما كقويتا منفسا يسنك تقبلنا تسانا حدثنا كن كيدنا كبرنا قويتا استي حسر صلو دما مسايكن صلينا سلق عليه هاللويا استي قويتا تزاربني انتي كتب لنا تفوتو عاوزانا يمود أتسنبت ما كنت عسر شو عتنا يمود أتسنبت انتي كتب لنا تفوتو قويتا تكتب لنا دما لب خبل ردعني إلنا صلينا هاللويا قويتا سلو كله نجار يمسجنك دقيمة يباركك حزونا بكرمي خاص لزلنا منفس كم سنة لزلنا مسجنك قويتا نعين باريخا خطر عني بسم يسوع صلي الله
نتم سمعنا حواتي حاتي دما قويتا لبومنا أمرهم تكفت يصلي له منفسهم كتنقح يصلي له السخط راح تزارب ناتكا دمص عول يسمع عنا قويتا بزي كفا خالي دمصي ابز بوتا زي كنسمع عندلن بسم يسوس تعشق يكون ناي منفس قدس دمص كن استلقق يكون قويتا يزينا سخات ركبو قال كبارخنا كلنا حالفنا نه بقويتا بيسوس امين يسوس قويتا قويتا استي يسوس قويتا يبلس امين نافتو حس نافتو لو عبد البيز خبده ملختي كما تخلخو دما اب عبراويان معرف 4 قصر 10 شي تزلو قال كانوا دبي انتي بلسي انبار محرات من انت خنقبل رديت بزليدنا غيزي ون صقا من انت خنركب نابتي صقا نرخبلو زفان እግዚአብሔር بمتئمان نقرب يبل كدغمو انبار محرات من انت خنركب من انت خنقبل رديت بزليدنا غيزي ون صقا من انت خنركب نابتي صقا نرخبلو زفان እግዚአብሔር بمتئمان نقرب يبل ابز خفل زيا وسنت زخون ነገራት ተጠቅሰመለው حادث ናይ መጀመሪያ زفان እግዚአብሔር ጸጋ ናይ ጸጋ زفان እግዚአብሔር ተጠቅሰሎ ካለ ድማ ምሕረት ዝብል ተጠቅሰሎ እተሳልሳይ ጸጋ መቀባል ብዛዕባ ጸጋ መቀባል ተጠቅሰሎ ክብርን ጎይታ ይኹን እዚ ኣብ ቅድሜና ዘሎ ዓመት ከም ተዓንቱ ሓውና ዝጸለየልና نحالفلو ጸጋ ተቀቢልና አሜን ዶ ናይ ዝሓለፈ ጉድለትና ታሪኽና አበሳና ድማ ብምሕረት አደምሲስና ኣብ ቅድመ ጎይታ ኢና ህንሳገር ከም ጎይታ ደሊሎ ይግበረልና ዶ ዕዳና ሁሉ ተሰሪዙ ነቲ ዝመጽ ዘሎ ክፉ ይኹን ሰናይ ዘበን ድማ ዝኸውን ዓቅሚ ጸጋ ኣብ ዘሊልና ግዜ ጸጋ አምላኽ ምንታ ክንቀበል ይብል ንዑ ዝኸውን ጸጋ ድማ ተቀቢልና إذا حدش عمت كن قبولينا يسوع قويتاي أزي يجزيابير يسأجا زفان زبل بمحرنا ويكا زفان تسأجا زفان يجزيابير زبل في مجمرة انتهي نتخرج دعنا له بس عبا زفان قال أملاك كزارب كله أبو زحبوتا تفعل لي سيامي يهون زفان أملاك مالك حاجة زفان يزل له بسماي ግን ሓደ ጊዜ ናይ ጸጋ ዙፋን ይብሎ ካሊ ጊዜ ድማ እግዚአብሔር ንፍርድ ድማ ዝቀመጠሉ ጊዜ ሎ ናይ ፍርዲ ዙፋን ድማ ዝኾነሉ ጊዜ ሎ ከም ናይ ዘላለም ዙፋን ውን ይብሎ ወላ ጎይታ ኢየሱስ ኣብ ሰለስተ ዓይነት ዙፋን ከም ዝቀመጥ ቃል አምላኽ ይነግረና እዩ ሕዚ ጎይታ ኢየሱስ ተቀሚጥሉ ዘሎ ዙፋን ናይ አቡ ዙፋን እዩ ከም ይመን ብስነ መለኮት አስተምሮ ኣብ ናይ አቡ ዙፋን ተቀሚጥ ዘሎ ኣብ የማን አቦ ተቀሚጡ ክብል ከሎ ክልተ ዙፋን ነይሩ ይኮነና ኣብ ሰማይ ዘሎ ሓደ ዙፋን እዩ ኣብ የማን አቦ ጎይታ ኢየሱስ ተቀሚጡ ማለት ወንበር ስሒቡ በየማን ገጽ ኮፊሉ ማለት አይኮነን ሓደ ዙፋን እዩ ዘሎ ኣብቲ ዋና ናይ እግዚአብሔር መሕደሪ ማለት እዩ ኣብቲ እግዚአብሔር ዝርከበሉ ናይ እግዚአብሔር ሄድ ኳርተር ማለት እዩ ኣብ ኣብቲ ዋና ተቀሚጡሎ ድሓርካ ኣብ ናይ ዳዊት ዙፋን ከም ዝቀመጥ ድማ ቃል አምላኽ ይነግረና ኣብቲ 1000 ዓመት ናይ ሚሌኒየም ዓመት እዚ ድሕሪ ንጥቀት ዝመጽእ ኣብ ምድሪ ጎይታ ኢየሱስ ንሽሕ ዓመት ዝነግሰሉ ጊዜ ኣብ ናይ ዳዊት ዙፋን ከም ዝቅመጥ ከምቲ ትንቢት ይነግረና ድሓር ኣብ መወዳእታ ድማ ኣብ ናይ ባዕሉ ዙፋን ከም ዝቅመጥ ይነግረና እዚ ኣብ ተፈላለየ ቦታ ኣብ ቃል አምላኽ ንረኽቦ ሓሳብ እዩ ስለዚ ብዛዕባ ጸጋ ዙፋን እንታይነት ክርዳእና ሕዚ ጎይታ ኢየሱስ ተቀሚጥሉ ዘሎ ዙፋን ናይ ጸጋ ዙፋን እዩ አሜን ናይ ጸጋ ዙፋን ማለት ምሕረት ዝፈሰሉ ጸጋ ንዝደሊ ድማ ጸጋ ዝረኽበሉ ቦታ ተቀሚጥሉ ንሕና ናይ ሓድሽ ኪዳን ኣመንቲ ኣብ ቅድሚ ዙፋን ኣብ ዙፋን እዚ እንዳቀረብና ምሕረትን ጸጋን ክንቀበል መሰልና እዩ ጥራይ በእምነት ምቅራብ እዩ ካባና ዝድለ አሜን ክብርን ጎይታ ይኹን ግልጽ ዲ ብዛዕባ ዙፋን እግዚአብሔር ጸጋ ዙፋን ናይ ጸጋ ዙፋን ማለት ከም ካሊ ዙፋን ከይመስለና ወይ ከዓ ብዙሓት ዙፋናት ኣብ ሰማይ ከም ዘለዎ ከይንሓስብ ሓደ ዙፋን እዩ ዘሎ ሓደ ኣምላኽ እዩ ዘሎ እግዚአብሔር ኣብ ተቀመጠሉ ዙፋን
ግን እግዚአብሔር አብ መንፈስ ስለዝኾነ ኣብ ዝኾነ ቦታ ዝወሰነ ይኮነ ኣብ ኩሉ ቦታ ኣሎ እግዚአብሔር አብ ዘይብሉ ቦታ የለን መንፈስ ስለዝኾነ ኣብ ኩሉ ቦታ ኣሎ እቲ ዋና ሄድ ኳርተሩ ግን ዋና መንበሪኡ መሕደሪኡ ግን አርያም ንብሎ ጸባኦት ንብሎ ግን እሱ እቲ በመላእክት ዝተኸበበ ማለት እዩ እቶም 24 ሽማግለታት ኣብ መንበሮም ተቐሚጦም ዝኸበብዎ ዙፋን ማለት እዩ እቶም 4 እንስሳ ዝኸበብዎ ዙፋን ማለት እዩ ኣብቱ ማእኸል እሱ ጎይታ ኢየሱስ ተቐሚጡሉ ሕዚ ኣብ رأي معرف ثلاثة قصر 21 سي كم زي زبير قال نركب رأي معرف ثلاثة قصر 21 كم زي بال انتهي بالسي رأي معرف ثلاثة قصر 21 كمتي أنا زسعركو أمو مسابوي أبزوفانو زتقمتكو نتي زسعرون أبزوفاني مساي كقمت كفقدلو ييبل كمتي أنا زسعركو أمو مسابوي أبزوفانو زتقمتكو نتي زسعرون أبزوفاني مساي كقمت كفقدلو ييبل እግዚአብሔር ተባረክ ይሁን أنا زجر مني እግዚአብሔር أفت قويتا يسوس أفت زفانو سمقمات يكون سودا عملا خنديو أو دينيرو مجمريا نعنا قبل ترحيو توسنا جزي تواريدنا مدر واريدو مثلا سلسلة عامت سب كوينو ترى مسيلن بر سو عملا خيو نابوتي تمليسو زجرم جن نحنا ون أبي ما نابوت قميتنا أنا يزبل آمين دو نحنا أبي تقميتنا لنا حزب منفس مس قويتا يسوس أبي تقميتنا أبي ما نابو تقميتنا لنا زي اب افيسون معرف كلته نرخبو افيسون معرف كلته نرخبو من البات زي كبد زبل قال سلازخونه من البات بقال املاخ مدقاف صبغيو انت يبل جنا اتي بمحرته هبتام زخونه እግዚአብሔር ምእንቲ እታ በአአ ገይሩ ዘፍቀረና አባይ ፍቅሩ በበደልና ሙታን እንኳን ተነበርና ምስ ክርስቶስ ያዋን ገበረና በጸጋይኹም ዝደሓንኩም እግዚአብሔር ምስ ክርስቶስ አተሰእና ይብልሞ በኢየሱስ ክርስቶስ ገይሩ ኸአ ኣብ ሰማያት ምስኡ አቀመጠና ኣብ ሰማያት ምስመና አቀመጠና ምስ ጎይታ አቀመጠና ስለዚህ በመንፈስ ተቀመጥናሉ ከፍታ እዚ ምኻኑ ክንፈልጣለና ኢየሱስ ጎይታ እዩ ድሓር ግን ከም ሰብ ኣብ ምድሪ ክንመላለስ ከለና ግን ናብ ዝጸጋ ዙፋን እዚ ኩል ግዜ ክንቀርብ ድማ ብምትእማን ክንቀርብ ድማ ቃል አምላኽ ይምኽለና ንምንታይ ኢና ንቀርብ ምሕረት ክንረክብ ምሕረት ስለዘድልና مستي ፍጹም ዝኾነ አምላኽ ምስቲ ሓያል ዝኾነ አምላኽ ምስቲ ጻድቅ ዝኾነ አምላኽ ክንጓዓዝ ከለና ቀሊል አይኮነን እግዚአብሔር ኩል ጊዜ ፍጹም እዩ እግዚአብሔር ኩል ጊዜ ፐርፌክት እዩ ንሕና ግን ብዙሕ ኩደት ዘለና ሰባት ኢና ብዙሕ ንጋገ ሰባት ኢና ስለዚህ ምሕረት አምላኽ እንድሕር ዘይበዝሕልና ከቢድ ዝኾን ምስኡ መጓዓዝ ስለዚህ ዕዳና ክስረ ዘለዎ አሜን ዶ ኣብ 2017 ዋላ ቅድሚ ዝነበሩ ዓመታት ከም ቃል አምላኽ ዘይነበርናሉ ከም ዕዳን ቆጽሮ وشتنا زوقسلو كمزي تزغبر نيركو خمزي اي مخونن نيرو نبلو استفاغنا يوم جيغاتات انتلو لما عنت እግዚአብሔር ከዓጽም እዩ በመሕረቱ ከዓጽም እዩ ለማ عنت እግዚአብሔር ነፃ ከገብረና እዩ ዕዳና ከኸፍለና እዩ ሮብዕ ሲ እንታይ ምሳሌ ይሄቦም ነይረ እዚ ናይ መንግስታት አመንጎ መንግስታት ዘሎ ርክብ ምሳሌ ገይረ ተቀም ነይረ ከም ኢትዮጵያ አይነት ደኻ ሀገር ናይ አፍሪካ ሀገራት ኩል ጊዜ እንታይ ገብራ ካብቶም ምዕብላት ሀገራት ልቃሕ ይልምና ወይ ካረዲኤት ይልምና ወይ ካዕዳ ተለወን ድማ ናይ ዕዳ ስረዛ ክግበረለን ይልምና ሓደ ጊዜ ይሰኻዕለን ሞ ዕዳን ይስረዘለን ኢትዮጵያ ብዙሕ ዕዳ ከም ተሰረዘላ ንፈልጥና ብታሪኽ ናይ ልምዓት ረዲኤት ድማ ይረኽባ እንታይ ለኔን ዝልምና መራሕቲ ናይ ዘን ሀገራት ዘን መራሕቲ ናብቶም ምዕብላት ሀገራት ከይዶም ደገ ይጸንዑሞ እንታይ ብልዎም በቃ ክንብር አይካልናን ህዝብና ክንቀልብ አይካልናን ከምዚ ናይ ልምዓት ፕሮጀክት አለና ዓቅሚ ግን ይብናን በዛኹም ሩዱና ኢሎም ምኑ ሓደ ጊዜ ይሳኻዕሎም ሓደ ጊዜ ድማ በተፈላለየ ምክንያት ይሳኻዕሉ ጊዜ ኣሎ እንታይ ማለት ነው ዘን ሀገራት እዚአን እንድሕር ረዲኤት ዘይረኺብና እንድሕር ዕዳና ዘይተሰሪዙሲ ንሓዋሩሲ ምንባር ይኸብደና እዩ ህዝብናስ خبرو يو نابرا خبرو يو ايتو تمخنياتك اذا مثالي زي ناب እግዚአብሔር አምጽ እንታይ ብሎም ነይራ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ከለና
عدا خمزلنا نحسن عدانا قويتا يسوس كفيل ويو آمين إذا خا آميننا بمتن ما نجزيابه كاب عدانا نسأخوين حدش عمل إذا حد كمينا زل حدش عمل نخنق قبله دما وشتنا خندالو لنا قويتا استبارخه إندا تخصصنا كم تعنتو أبصلوت زنقرنا زنبرة منفس وحدا إيمالتي أي تزاررنا أنا انتسفنا أي تزاررنا قل إجزيابه زنقرزي بدم بخدم مقدر يولو زوجتنا ندحري زوجتنا زقص العمد كن ساجر كلنا حزون ندابلنا نحلفه ندابلنا نأتو نجر كل إجزيابه كدنس سلنا تداليله آمين دو بحبش منفس نس أخوينا كن أتو إجزيابه دليله أبزلينا كذي تسقى من أنت خنرك نابتي نايت تسقى زرك بلو زفان إجزيابه بمتن إيمان نقرأ بيبل مهرة ندن نقبل بمياس فلنا جانم كذي يميرا دان نتسقى ندن ناقل وده تسقى وزفان بأمنة نقرأ بيبل بحال سلازي لو ما عنت دلوقتي أنا بتسقى وزفان بأمنة مقرأ بمتى أنا نقرأ بأمنة بمتن إيمان آمين ده عندحر آمين ناس إجزيابه ريبنا أيوم عليه قويتا يكبارخ عندحر آمين ناس قويتا خبنا أيوم كمان أزدله بمتأمن مقرب ترحيب قلت غير ولا قال أملاخ بمتأمن نقرب زخسنا منهم حينات قدلته وش تنازله نصبح أنكفات كخونا لنا نفرحه نسقه نقر كله لما عن تابز اختلفين آمين دو نحنا لما بزي عدا بحاجوس حدش تسقى تقبلنا نصبح زنبلنا تسقى تقبلنا زمت عمت بحاجوس نقبلنا يسوع قويتايو إذا عدليو زيابير نقدسان زهاو عدليو بقى إذا أفير ما تداولنا لنا حزن زيابير ندقو زدالو عدليو كيدنا ناس نفس تسقى زفان قريبنا دما محرات كنقبل እንደገና ነዝመጽ ጊዜ አብዘሌና ጊዜ ድማ ዝረደና ጸጋ አምላክ ክንቀበል እዚ ፕሮግራም ዚ እግዚአብሔር አዳሊናለው ደስ ይበልኩም አሜን ዶ እዚ ካብጎይታ ከም ዝኾነ በጣም እርግጠኛ እዚ መልእክት እዚ ምናልባት ቀርን ተበለና አንንታ ይቀርዝ ብለኒ ረቡዕ ስለሰበኽኩ ነቶም ረቡዕ ዝነበርኩም ሕዋት ተዘይድገም ደስ ይብለኒ ነይሩ ግን እግዚአብሔር ምእዛዝ ይሐይሽ ولا يدقم كدقمو خلو እግዚአብሔር እንታይ ማለት እዩ አጽንኦት ሀብሉ ይብዝልኩም ዘሎ ናማኒ ይብዝልኩም ዘሎ እግዚአብሔር ደጊሙ በምዝራውኒ አመን እዩ ጎይታ ይባረክ እግዚአብሔር ደጊሙ በምዝራው አመን እዩ ስለዚህ እዚ መልእክት እዩ እዚ ቋዓቢ ዕድል እዩ ዕዳና ክድም ሰሰልና خلص መን ይረኽቦ እዚ محرت أملاخ لما عنتي قبل علينا خفسسيا محرت أملاخ تقبلنا خنوزينا دحرز تسألو تزي حدث لا تخوننا ندحر حدش عمل تقبله أنا حالف نتي وسدم مخنياتنا يوعلو جيجايو زيابير محرت كهب تداليلو لما عنتنا محرت مع تغير ولا لما عنتنا محرت مع تغير ولا عداكم السر زلو أنا بزح عدال لني فلتنا بعده كم قالوا زي نبر كله كم قالوا زي يقلقل كله بتستوها ونسقى بملأ زي يقلقل كله بزح ده هلوني كلنا لنا حقنا تطغينا ماجي أبكر مقولها قلت يسمعنا كنا يسمعنا حال زي كس يسمعنا ولا صلاتنا ونعون لا تقصي يخصنا لما عنتدن السوق قبل علينا خلى عليه إذا خصصي قبل علينا خلى عليه ناي محرات كذي تدالينا له محرات من إنتان كنقبل استي محرات من إنتان تقبل بلو محرات من إنتان تقبل ناب زفان እግዚአብሔር لما عنتي بأمنتك قربين آمين يسوع قويتاي مسعدانا نبز قدس العمت هين الساكر مسعدانا نبز قدس العمت هين الساكر اتزمص غيزي دما خمت عنتو زنبنا يمنالبات دم ورحي دم لبيس الله خمسك مسخديو قطع እግዚአብሔር ተተገለጸ ከገለን ብሎ ስጋታት ወላ ተሎ ንዑዝ ሕልፈና ጸጋ አምላክ ለማ ክንቀበልና ክብረን ቆይታ ይሁን እግዚአብሔር ለሁሉ ነገር ዝቆውን ጸጋ አምላክ አለው
ربع زول كو خدق موي انتي بلوم نيرسي يوناس عصا نباري ثلاثه معاد خصن خلص كبيديو كلنا خمن ندو كبيد عصا نباري ثلاثه معاد مسرح مخنياتو زخونه عينت مجيب اب كبدي عصا ثلاثه معاد يصنحل አፍቱሽ ተዘሎ አሲድ ብዙሕ ነገር ብዙሓት ኬሚካላት ብዙሓት ዳይጀስቲቭ ስታይል ኢንዛይምስ አለው እሳቶም አይጎድዎን ዮናስ ድሕሪ ሰለስተ መዓልቲ ከም ዝነበረ ወፂኡ ምንም ከይኮነ ናይ አሳ ነባሪ ከብሪ ቀሊል ኣይኮነን አሳ ነባሪ አሳ ይዝውሕጥ ካልኦት አሳታት ዓበይቲ አሳታት ይዝውሕጥ ምስ ዓፅሞም ምስ ኩሉ ነገሮም ምስ ክንቲቶም ይዝውሕጦም ድሕሪ ምናልባት ድሕሪ ሓደ ሰዓት ድሕሪ 2 ሰዓት ህሙኽ ይዘብሎም ማለት በተው ውሽጢ ዘሎ አሲድ ኣብ ዮናስ ግን ኣይሰርሐን ምክንያቱ ኣብ ዘሌና ጊዜ ጸጋ አምላኽ ክንቀበል እዩ ሃሌሉያ ኣብ ከቢድ ጊዜ ጸጋ አምላኽ ይሕልፈና ጸጋ አምላኽ ሸፊኑ ይሕልፈና ዝመጽእ ጊዜ 2018 እንደላይ ዓይነት ጊዜ ይኹን ሰናይ ተዝኾነና ንምነ ሰናይ ከሆነና ድማ ክንጽልይና تبعنا الزراح كله خلنا نسرح خنفتنينا كن እግዚአብሔር ዝፈቀዶ ንሕና ዘይንኽል ኩሎ ነገር ድማ በህይወትና እንድሕር መጽዩ ንዑ ዝኸውን ጸጋ ድማ ኸበና ኢሎም ማለት ዝሕልፍ ጸጋ ኢየሱስ ጎይታ እዩ ናብራ ካብዚን ላዕለ ኸብር ይኽእል እዩ እግዚአብሔር ግን ጸጋ ኣለዎ ተሰላም ካብዚን ላዕለ ክድፍርስ ይኽእል እዩ እግዚአብሔር ግን ጸጋ ኣለዎ إذا حزن يزلنا حد شجر كجلدو يخليه أين فلتم جلدو يخليه እግዚአብሔር ግን ዝሕልፍ ጸጋ አለው ዝሽፍን ጸጋ አለው አብዘለና ጊዜ ዝረደአና ጸጋ ክንቀበልና ነው ማለት ነው ናብዚ ዙፋን እዚ እንተሐቀሪና ናብዚ ናይ ጸጋ ዙፋን እዚ እንተሐቀሪና ክንቀበልና እቲ ዘለየና ሓደ ነገር ጥራሕ እምነት እስቲ እምነት በልልኝ እዚ እምነት ሲ ክስታይ ከይኮነና ሚስቲፋይድ እምነት ሲ ስቁሉ በቃ ዘይጭበጥ ነገር ከይኮን እምነት ማለት ታይ ማለት ነው እምነት هذا حدث ጎይታ ቀበል ደው ንበል ወንጌል ነገርና ይው ጎይታ ቀበል ደው ሐር ንሳአቲና ቀሊል ንሳ ናይ ክደረ አንሳ እዚ ሰብዚ በእምነት እንደሕጸልዩ ናይ ዘላለም ህይወት ይረክብ ብምንታይ ናርግጸኛ ንኸው እግዚአብሔር ስለዝበለ አሜን بقالو قال ስለዛአተው ስለዝበለ እተሰብሱ አይንጣራጠን ናይ ዘላለም ህይወት ከም ዝረከበ አሜን ዶ ምናልባት እሱ ሐዲስ ሰብ ስለዝኾነ እንታይና ማንም ደም ዝም ሰባት እዚኦም እዛ ጸሎት እዚያ ጸልየሲ ናይ ዘላለም ህይወት ረኺብ ከብለሉ ወአይተጋነነ እንዶ ክብል ይኽእል ንሕና ግን እርግጸኛታት ኢና ምክንያቱ እግዚአብሔር ቃላት ይሎ ናባይ ዝመጸሰብ ይقبሎ ይምሕሮ ቃላት ይሎ እዚ ብምንታይ ኢና ንፈልጦ በእምነት እስቲ በእምነት በሉ ስለዚህ እንታይና ንብለነት ሰብ ናይ ዘላለም ህይወት ረኺብ ካለኻ ካብ ጸልማት ናብ ዘደንቕ ብርሃን ወጽእ ካለኻ ሽምካ ህይወት መዝገብ ተጻሒፍሎ ድሕሪ ሕዚ ኣይፍረደካን እና ብዙሕ ተስፋ ነገሩ አፍና መሊእና ማለት እዩ በእምነት ስለዝኾነ እዚ ንበዓልና ኣፕላይ ንገብራይና ሎማዓንቲ አሜን ዶ ሎማዓንቲ ንበዓልና ኣፕላይ ክንገብራይና ናብዚ ዙፋን እዚ ክንቀርብ ኢና ናይ ጸጋ ዙፋን እግዚአብሔር ካ ምሕረት ክበና እዩ እግዚአብሔር ካ ጸጋ ኸልብሰና እዩ ምናልባት መጀመሪያ ዘንበብኩዎ ቃል እንድሕር ሓቂ ይኹን እዚ ነገር እዚ ተተፈጺሙስ ከመይ ዝሓልፎ ዳ ካብዚ ዝገደደ ክመጽእ ዋይ ናትና ነገር መዓሲ ዝዛሪ ዝብል ሰብ ተሎ ክኸውን ይኽእል ኣይንፈልጥን ግን ንጸጋ ኣምላኽ ንተኣማመን ጸጋ ኣምላኽ ሸፊኑ ክሕልፈና እዩ ክብሪ ንጎይታ ይኹን ነዚ ጸጋ እዚ ተዳለዎ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ሓደ አፍሪካዊ ሲ እንታይ ነው ተዛሪቡ ትንቢት መስከረም 23 ሴፕቴምበር 23 በፈረንጅ ማለት ነው ቁር ድሕሪ ቁር ማዓት ጎይታ ኢየሱስ ክምለስ እዩ ኢሉ ተዛሪቡ እርግጸኛ እየ ጎይታ ተነጊሩኒ ይዛረብ ዘሎ ምናልባት ከምኡ ቀን መዓልት ወሲና ክንዛረብ አይተፈቀደልናል ቃል አምላኽ ስለዚህ ድግፍ እታ መዓልት ቲያ ማንንም ይፈልጣል ቅዱሳን መላእክት ሆነ ይፈልጡዋል
ولا قويتا بعلو እግዚአብሔር ወልድ አምድርና ሃለወና ይፈልጥ ነይሩ ስለዝብል ማለት እሱሞ ንግደፎ ምናልባት ጎይታ ኣብ 2018 እንተመጻ ኣብ ቀልቢ ደው ንብለሉ ዓቅም ለና ዲ በቀደማይ በዚ ጉዳይ እዚ ስለሰበኽኩ መልሰይ ደግሞ ነዚ እውን ጸጋ የለና እዩ አሜን ዶ እቲ ጸጋ ነው ሁሉ ይዝሽራት ነው ሁሉ ይዘድልኝ ኣብ ቀልቢ ደው ንብለሉ ጸጋ ክንቀበልና ክብረን ጎይታ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ ናይ እግዚአብሔር ጉብኝት ዘይተጸበናዮ ናይ እግዚአብሔር ጉብኝት እንተመጸኸ ባይዘወይት ናይ ወርሒ ደም ልባስ مسؤون زراخب ነገር አለው ናይ እግዚአብሔር ቁጣ ጥራይ አይኮነን ዝዛረብ ዝኾነ አይነት ጉብኝት ውን ናይ እግዚአብሔር ጉብኝት ናይ መንፈስ ቅዱስ ሪቫይቫል ውን ክለ ዓለም ዝኽእል አፍት ቦታ ስለ ዝዛረብ ማለት ነው በፖዚቲቭ መልኩ ኮማ አይነት ጉብኝት ተመጽኢኸ እቲ ጉብኝት ምሳና ክረኸብ እርግጠኛ ዲና ክንረኸብ እርግጠኛ ዲና ከምዘይም ልጠና እርግጠኛ ዲና ነዚ ውን ጸጋ ይለና አሜን ዶ ንሁሉ ይጸጋ ሲዘደና አሕዋተይ በዘይ ጸጋ አምላኽ حدش كيدان كريستنا من بعد بتعم خبير ስለዚህ ኩል ጊዜ ናብዚ ናይ ጸጋ ዙፋን ክንቀርብ ይገባና ለሙድማ ጎይታ አተኩሩ አጽቢቡ እዚ ነገር እዚ አድሚቁ ይነግረና አለው ሐጽር መልእክት እዩ እንታይ ይዝብለና ዘሎ ናብ ጸጋ ዙፋን ይቀርቡ በእምነት ቀርቡ አነ ዝዕድሎ ምሕረት አለው ዝህበኩም ጸጋ ድማ አለው ይዝብለና ዘሎ ብምትእማን ንግበሮ እግዚአብሔር አይፈረና በመተማመን ንግበሩ እግዚአብሔር አይፈረና እዚ ስንቅ እዚ ሒዝና ኢናት ሓድሽ ዓመት ንقبሎ ክብርን ጎይታ ይሁን ኩሉ ሰብ ይጸልይ ኩሉ ሰብ ይጸልይ ሕዚ ኣብዘ ዘለው ኩሉ ሰብ ይጸልይ ናይማን ንግበሩ እዚ ስኢልካ በቃ ሰንበት ስለ ዝኾነ ተረኛ አገልጋሊ ስለ ተሰብኽሞ ዝኾነ ቃል ክስበኽ ስለ ዘለው ብኡ መንፈስ ይኮነስ እግዚአብሔር ሲ ኮነ ይልስ ዝቃል እዚ ስለማ አንተ ሰምዖ ከይሩ وما أنا يأمنه إيه بقى تقالوا يأمنه إيه إذا متقال إذا متأمل أختي يقبله إيه قويتا مسخا يسمع مع اللخو مسكالك يسمع مع اللخو أنا زي محرت زي اللينيو زي سأجا زي اللينيو زي حالفه له سأجا لعله خنا تزمنا لسأجا كرخبان يدلي إلنا مسقويتا نزار على እግዚአብሔር ከገብሮዩ በመተማመን ንቅረ በመተማመን ተቀሪብና እግዚአብሔር ከገብሮዩ ጎይታ አስተባረከ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ ከምዚ አይነት ድጎማ ተዘይህሉ ነይሩ ኣብ መንግስት አምላኽ አይን خلون ነርና ክርስትና አይን ዘልቆን ነርና ግን በብጊዜ እግዚአብሔር ከምዚ አይነት ናይ ዕዳ ስረዛ ፕሮግራም አለው ከምዚ አይነት ናይ ጸጋ መፍሳስ ፕሮግራም አለው ከምዚ አይነት ናይ ሪኢንፎርስመንት ፕሮግራም አለው ከምዚ አይነት እንደገና ኃይልና ንሕድሰሉ ፕሮግራም አለው እዚ ፕሮግራም እዚ ለማዓንት ተጋሂዱሉ حواتي ተዳለው እመንዎ ተቃል በቃ እመንዎ ምስ ጎይታ ወዱ እመንዎ አነ ቃልካ ይقبل ከም ኾነለ ከም ተስተነገረን ኾነለ ይዝደሊ حدش ጸጋ قبل ይደሊ ምሕረት ክበዝሓለ ይደሊ ብምሕረትካ ለማዓንት ዕዳይ ኩሉ ክትስርዞ ይደሊ ንበሉ እግዚአብሔር ተባረከ ይሁን ኢየሱስ ጎይታ እዩ እስቲ ሁላና ደው ንበል ሞ እዚ ወሳነ ጊዜ እህዋቴ ወሳነ ጊዜ ምስ እግዚአብሔር بقوم نجار أبكلم أملاك بقوم نجار دون ولا الجزء محرات نخنقبل ጸጋ نخنقبل أبكلم أملاك seriously دون ولا الجزء استين እግዚአብሔር لمن هو بقى እግዚአብሔር لمن هو إذا قال كذي هياوي زسرحيو نامت ጸጋ زفان كلام ما أنتي قرب على خو إذا كل تنجارات اليوم يلينيهم محرات يلينيهم حدش ጸጋ يليني توسخ ጸጋ يلينيهم يلينيو بلو موكم سكويتا تزارارو قويتا أنا لمنك علىه نهزب خاز ጸጋ يفسس لما أنت عدا سرزا يهون قويتا لما أنت سكعلو مستختلو وشتم أسيرو زحزة أمديدو زحزة نسألنتهم زقدبة نجار قويتا
صلاون زتقملو ناي كس دبدابي كله لما انت استقدد يكون قويتا لما انت محرتك على حزبها يفسس قويتا لما انت محرتك على حزبها يفسس قويتا هاليلويا مس قويتا ودو انا كتحبابري يبزوي لزلكم بر انا يكون كنت بكم مس قويتا ودو